السلام علیکم، پی ٹی وی نا حوال آتون ای اٹ ولی محمد سرپرہ۔ اول سر اٹ سرحال آک۔ پاکستان تون اوار مچ آ دنیا ٹی اینو مزدور تا دے اڈ تننگا۔ وزیراعظم محمد شہباز شریف پارینے کہ نزور آ بندغ آتا راجی شرحالی کن گام آک ہرفوئی مریرہ۔ ملک انا شون و شرحالی اٹی پوریاگر آتا بھلو اہمیت اسے، صدر مملکت آصف علی زرداری۔ نائب وزیراعظم اسحاق ڈار اسلامی کمکی تنظیم اٹی بشخ ہلنگ کن گیمبیا غا سر مسنے۔ داسہ حوال آک سرجمی اٹ۔ پاکستان تون اوار مچ آ دنیا ٹی اینو پوریاگر تا دے اڈ تننگا۔ دانا مقصد پوریاگر آتا قربانی اور حق آتے منوئی ءِ۔ مچ آ ملک اٹی جلوس آک پیش تمار۔ گوگل پوریاگر آتا خذمت آتا ستائش کننگ کن اسہ پوسکنو گوگل اس جاری کرینے۔ وزیراعظم محمد شہباز شریف پارینے کہ نزور آ بندغ آتا راجی شرحالی کن گام ہرفوئی مریک۔ مزدور دے نا رد اٹ تینا ہند آ دوست آتیان تران کرسا وزیراعظم پارینے کہ اگہ مزدور ءِ اونا حق ءِ رسینگتو تو ملک شون ہلنگ کپک۔ زرکار محنت کش ہڑدوسر آک اسہ گاڈی سے نا پہیہ غاکو۔ محنت کش آتے سرسہب کننگ اور پاکستان ءِ مونی دننگ کن کاریم کروئی ءِ۔ پوریاگر آتا راجی شرحالی ٹی بھلو کڑدار اسے۔ صدر مملکت آصف علی زرداری پارینے کہ محنت کش آک اسہ ملک اسے نا شونداری اور معیشت اٹی بھاز بھلو گام اس تخرہ۔ تینا کلہو اسے ٹی صدر مملکت پارے کہ اینو نن ہمو کل پوریاگر آتا خذمت آتا ستا ءِ کینہ، ہرافک ملکی شون شرحالی اٹی تینا کڑدار ءِ ادا کننگ اٹی ءُ۔ نائب وزیر اعظم اور وزیر خارجہ اسحاق ڈار اسلامی کمکی تنظیم نا دیوان اٹی بشخ ہلنگ کن گیمبیا غا سر مسنے۔ اودے گیمبیا نا وزیر توانائی بخیر اٹ کرے۔ وزیر خارجہ اور اسلامی کمکی تنظیم نا وزیر خارجہ غاک کونسل نا دیوان اٹی بشخ ہلنگ اٹی ءُ۔ دیوان اٹی بشخ ہلوک آ وزیر خارجہ غاک و عالمی کماش آتون ملاقات مریک۔ جئی آ معاملہ غاتا وفاقی وزیر محسن نقوی پارینے کہ قاچاقی نا تورنگ ضروری ءُ، او ملک اٹی معیشت تباہ مننگ اٹی ءِ۔ ملک اٹی قاچاقی توننگ و نشئی آ گڑاتا قاچاقی و کوسٹ گارڈ نا کڑدار داٹی گیرام کننگ مفک۔ کراچی ٹی کوسٹ گارڈ نا دورہ نا موقع غا وفاقی وزیر پارے کہ محکمہ بنیادی ویل و مشکل آتے ہر حال اٹ ایسر کننگک۔ 30 آن 50 کروڑ روپئی وصولی ءِ 5 ارب آن 6 ارب اسکان سر کرون۔ کوئٹہ تون اوار مچ آ بلوچستان اٹی 1 مئی یوم مزدور ءِ اڈ تننگا، ہراڑے جلوس آتا بندوبست آتے کننگا۔ پوریاگر مزدور آتا قربانی تے عالمی سطح غا مننگ کن شکاگو نا مزدور تا ستا ءِ کننگا۔ ملک انا شونداری سرجم وڑ اٹ محنت خواری کش آ بندغ آتون تفوک ءِ۔ دا حوالہ اٹ ننا حوالکار وقار احمد نا رپورٹ۔ محنت کشوں کے عالمی دن پر کوئٹہ سے تفتان، چمن اور گوادر تک سرخ پرچم بلند ہو گئے۔ دنیا بھر کے محنت کشوں ایک ہو جاؤ، جدوجہد تیز ہو کے نعرے لگاتے لیبر فیڈریشن نے بلوچستان بھر میں یوم مزدور کے موقع پر ریلیاں نکالی اور 1 مئی کی مناسبت سے سیمینارز کا اہتمام کیا۔ مزدور یونین! مزدور اتحاد! مزدور یونین! آل پاکستان لیبر فیڈریشن اور ورکرز تنظیموں کے نمائندوں کا کہنا تھا، 1955 سے 2018 کے دوران چھ لیبر پالیسیز کا مقصد محنت کش مزدوروں کے حقوق کے تحفظ کو یقینی بنانا تھا۔ آج 2024 میں مستقبل اور بدلتے ہوئے حالات کے مطابق لیبر پالیسی میں تبدیلی ناگزیر ہے۔ ورکرز کا کہنا تھا، دنیا میں کام کرنے کے طریقے تبدیل ہو رہے ہیں۔ E commerce, e trade, digital nomad اور ورک فرام ہوم کے اس دور میں محنت کشوں کو بھی اپنے تنظیمی مقاصد کو تبدیل کرنا ہوگا۔ ہمیں عالمی پس منظر میں اپنے حقوق کا تحفظ کرنا ہے۔ محنت کش انڈسٹریل ورکر ہو، کسان ہو، راج مزدور یا محنت اور مشقت کا کام کرنے والا، وہ ایک محنت کش ہے اور مزدور محنت کش کی ڈیمانڈ کام کی منصفانہ اجرت ہے۔ اپنا حلال کی روٹی کماتے ہیں، اپنا کھاتے ہیں، کسی کے سامنے ہاتھ نہیں پھیلاتا۔ مزدور، مزدور، علی جان ایری۔ یوم مزدور یعنی 1 مئی کا پہلا روز دنیا بھر کے محنت کشوں کی قربانیوں کے اعتراف کے طور پر منایا جاتا ہے۔ پائیدار ترقی کے اہداف کے حصول کے پس پردہ ورکرز اور لیبرز کی مشقت اور قربانیوں کا اعتراف بے حد ضروری ہے۔ وقار احمد، پی ٹی وی نیوز، کوئٹہ۔ پاکستان نا رکھ انا خاطران پاک فوج و ایف سی بلوچستان بھلو وخت اسے آن قربانی ترسا بننگ اٹی ءُ۔ ہندن بلوچستان آن تعلقداری تخوک آ سپاہی نواب خان شہید ضلع موسی خیل، حوالدار محمد متین شہید ضلع پشین بلوچستان، صوبیدار میر حسن شہید اریر، ہرافک لمہ وطن کن تینا جان تے ندر کریر۔ شہید آتا قربانی نا ستا ءِ کننگ کن ایف سی بلوچستان نا افسر و ورناک شہید آتا وارث آتتون اوفتا اریہ غا ہنار، پھل شاغار اور دعا فاتحہ کریر۔ بروک داسہ موسم نا حالیت آن تینے معلومدار can, Brook آ بلیٹنز کنوین موکل کیوہ۔ اللہ نما نگہوان۔